یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین، الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین، الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ، وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی، یا سیدی، یا محمد رسول اللہ۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوستدار ہما یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیہ مبارکہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خالق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معانی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ کامل توفیق نصیب فرماوے۔ اللہ رب العزت دی ذات پاک اڄ دی مقدس، معطر، معنبر الارفاع محفل آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال انعقاد پذیر ہے۔ اللہ رب العزت دی ذات پاک آقا کریم دے ذکر اقدس دی برکت دے نال وحدہ لا شریک دی ذات پاک احباب دے جو دلی جائز نیک مقاصد ہن، اللہ پورے فرماوے۔ سرکار دے لنگر اچوں اللہ ڈھیروں لنگر عطا فرماوے۔ وحدہ لا شریک دی ذات پاک ذی قدر سادات کرام، مشائخ عظام، آقا دی اولاد، ذوی الاحترام مقتدر علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، ائمہ مساجد، معلمین، متعلمین اور مختلف شعبۂ زندگی توں وابستگان، پنڈال اچ تشریف فرما سئیں دے سارے غلام۔ سبحان اللہ۔ چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ اللہ کریم دی ذات پاک ناچیز، حقیر، پرتقصیر دے دل، دماغ، زبان، نگاہ کوں اللہ غلطی خطا توں محفوظ فرمائے۔ اللہ کریم دی ذات پاک انشراح صدر عطا فرماوے۔ اللہ کریم دی ذات پاک اپݨے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، بے شک اساں خلق بݨائے، نا اساں انسان، انسان کوں۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، انسان دی تخلیق میں رب تعالیٰ دی ذات پاک نے آپ کیتی ہے، اور انسان کوں میں خالق دی ذات پاک نے آپ بݨائے، اور انسان کوں کائنات وچ میں خالق دی ذات پاک نے اپݨا جیڑھا لقب ݙے تے بݨائے، او وحدہ لا شریک دی ذات پاک نے فرمایا کہ انی جاعل فی الارض خلیفہ، زمین وچ میں خالق دی ذات پاک اپݨا نائب بݨا کے بھیجے۔ اللہ رب العزت دی ذات پاک نے جیکوں اپݨا نائب بݨائے، او ہک انسان ہے۔ اور او کائنات دے اندر پوری انسانیت انہاں دے اتوں راج کریندی ہے، اور پوری انسانیت انہاں دے دروازے دے اتوں آ کے خیرات منگدی ہے، اور پوری انسانیت انہاں کولوں آ کے لنگر حاصل کریندی ہے۔ او پوری کائنات دے وچ جیڑھا اعلیٰ انسان ہے، او پوری کائنات دے انساناں دا باپ ہے، جیندا ناں آدم علیہ السلام ہے۔ اللہ رب العزت دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ جیڑھا انسان ہے، ایکوں میں خالق دی ذات پاک نے آپ بݨائے۔ مگر اللہ دی ذات پاک نے فرمایا، جتنیاں کائنات دیاں چیزاں ہن، خلق، سب کوں میں خدا دی ذات پاک نے بݨائے۔ مگر جتنیاں کائنات دیاں چیزاں ہن، سب کوں میں، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ میں خدا آہدا ڳیاں تے ول چیزاں بݨدیاں ڳئیاں۔ مگر جلے انسان دی بݨاوݨ دی واری آئی ہے، ول میں خالق دی ذات پاک نے لفظ کن نال نہیں بݨایا، بلکہ فخلقت بیدی۔ اللہ فرمایا، ول تاں انسان کوں میں خدا اپݨے ہتھ نال آپ بݨائے۔ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، انسان، تیری تخلیق جیڑھی تھئی ہے نا، اے میں خالق دی ذات پاک نے اپݨے ید قدرت نال کیتی ہے۔ توں اجائی کینے بݨا، توں ویلھا کینے بݨا، توں شتر بے مہار کینے، شتر بے لغام ہی کینے، توں نہ ڈھانڈا ہیں، نہ چوپایا ہیں، تے نہ ہی توں جانور ہیں۔ توں میں خدا دی نگاہ قدرت دے اندر بڑا قیمتی چیز ہیں۔ اور میں خالق دی ذات پاک نے تیرے سر دے اتے جیڑھا کجھ عطا کیتے نا، او ولقد کرمنا بنی آدم۔ تیرے سر دے اتے میں خدا دی ذات پاک نے عزت دا تاج پوائے۔ ہݨ تیکوں عزت دا تاج ہی پواواں، تے ول میں خالق دی ذات پاک آپ آکھاں، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ دی ذات پاک فرمائے، ول تیریاں شکلاں تے تیریاں صورتاں تے تیرے چہرے دیاں قسماں ہی آپ چاواں، تے ول تیکوں میں خالق دی ذات پاک اپݨا نائب ہی آپ بݨاواں، تے ول میں کائنات دے اندر تیکوں ایویں ذلیل و رسوا کراں نا، ول میں خدا دی غیرت گوارا نہیں کریندی۔ کائنات دے اندر ہر چیز دی تذلیل میں خدا برداشت کرینداں، مگر انسان خیال کریں، توں بڑی قیمتی شے ہیں، تیݙی عزت میں خدا بلند آپ کریں۔ اللہ دی ذات پاک نے ول انساناں دے اندر کتنے انسان رکھن۔ ہݨ انہاں باتاں دے اتے تھوڑا جیہا غور کروں چا نا، یا اللہ کریم دی ذات پاک دے مقدس کلام دی تلاوت کروں۔ ہݨ خالق دی ذات پاک نے فرمایا، جیڑھے انسان تاں بݨ ڳئے، انسان دی تخلیق تھی ڳئی ہے کائنات وچ۔ اللہ دی ذات پاک فرمایا، آدم کوں میں ہتھ نال بݨائے، مگر انسان تہاکوں جیلے میں بݨائے نا، انا خلقنا الانسان من نطفہ، تہاکوں ہݨ باپ دے گندے قطرے نال بݨائے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، جݙݨ میں رب تعالیٰ دی ذات پاک نے تہاکوں بݨائے نا، تاں تہاکوں ہک باپ دے گندے قطرے نال بݨائے، مگر ہݨ ہی تئیں خیال کرائے، جیندا تساں کلمہ پڑھدے وے نا، او محمد کوں میں رب اپݨے نور نال بݨائے۔ اتھاں ول تساں اے نہ آکھائے، ول جیکوں اللہ دی ذات پاک نے ساکوں بݨائے، ول آمنہ دے لال کوں ایویں بݨائے۔ نہ، میݙا محبوب ہووے، میݙا پیارا ہووے، اور میں خالق دی ذات پاک دا محبوب ہووے، جیندے واسطے پوری کائنات سجاواں، کیا ول میں خالق دی ذات پاک انہاں چیزاں وچوں بݨاواں؟ میں خالق دی ذات پاک دی غیرت گوارا نہیں کریندی۔ بس تساں ایہو کجھ سمجھ گھنو، تساں نطفے وچوں بݨے وے، میݙا یار نور وچوں۔ ہی وجہ واسطے نصیر ملت و دین پیر سید نصیر الدین نصیر، تاجدار گولڑہ دا چشم و چراغ، بڑیاں پیاریاں سطراں وچ ڳالھیں لکھدن تے کمال لکھدن۔ آپ فرمایا، کہیں کہیں ویلے مولوی ابالا دا تھی ٻاہندے، کہیں کہیں ویلے مولوی تکھا دا تھی ٻاہندے۔ بس ول میں اپݨی طرح تے میں اوندی طرح تے میں اوندی طرح۔ آپ نے ہک جملہ ݙتا، آپ نے فرمایا، مولوی حد سے نہ بڑھ، اوقات میرے۔ اللہ اکبر، مولوی حد سے نہ بڑھ، اوقات میں رہ۔ جتنی تیری ذات ہے، تو اپنے دائرۂ ذات میں رہ۔ گندا قطرہ ہے نسب تیرا، یہی ہے اوقات، تو اپنی اوقات میں رہ۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، میں خالق دی ذات پاک نے تاں انسان کوں بݨائے، مگر میں خالق دی ذات پاک نے جیلے چیزاں کوں بݨاوݨ لڳا نا، انہاں کوں بݨیندے ہوئے میرے کوں وقت کائنی لڳا۔ اللہ سئیں ول کجھ عرصہ تاں لڳا ہوسی۔ فرمایا، قرآن پڑھ چا، ساریاں چیزاں کلام مجید دے اندر سامݨے ہن۔ اللہ سئیں کیویں؟ فرمایا، الذی خلق سبع سماوات طباقا ما تری فی خلق الرحمن من تفاوت، فارجع البصر ہل تری من فطور۔ اللہ کریم ذات پاک نے فرمایا، الذی خلق، میں بݨائے، خلق، میں آہدا ٻیٹھاں، میں بݨائے۔ اللہ سئیں کیا بݨائی؟ فرمایا، سبع، ست بݨائے۔ اللہ سئیں ست کیا بݨائی؟ سماوات، آسمان بݨائے۔ اللہ سئیں جیڑھے ست آسمان بݨائی، انہاں کوں بݨیندے ہوئے وقت تاں لایا ہوسی۔ فرمایا، قرآن دی ٻئی آیت پڑھ چا، ان عدۃ الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض۔ اللہ دی ذات پاک نے فرمایا، انہاں کوں بݨیندے ہوئے میرے کوں وقت کائنی لڳا۔ اللہ چوکھا وقت لڳے؟ فرمایا، یوم، ہک ݙینہہ لڳے، خلق، بݨیندے ہوئے، سماوات، ست اسمان، والارض، ول ست زمیناں۔ پر جیلے اسماناں تے زمیناں کوں بݨائم، ہک ہک ݙینہہ اچ بݨائم۔ شجر و حجر کوں بݨائم، ہک ہک ݙینہہ اچ بݨائم۔ تخت، عرش، کرسی، ملک کوں بݨائم، ہک ݙینہہ اچ بݨائم۔ جنت دوزخ کوں بݨائم، ہک ݙینہہ اچ بݨائم۔ مگر ہݨ تہاݙی توجہ ݙیکھݨا چاہنا۔ اللہ فرمایا، انسان، ہر چیز کوں ہک ہک ݙینہہ اچ بݨائم، جݙݨ تیݙے بݨاوݨ دی واری آئی ہے، ول 9 مہینے لائے۔ اکبر۔ توں کݙاہیں نہ آکھیں میں فارغ ہاں، میں ویلا ہاں، میݙی تاں مُل ہی کائنی، میݙی تاں قیمت ہی کائنی۔ فرمایا تیݙا ݙاڈھا مُل ہے، تیݙی بڑی قیمت ہے۔ تیکوں جیڑھے میزبان سݙاون، او تیݙے واسطے ایݙا اعلیٰ انتظام کراون، او مرچاں ہی لاون، قمقمے ہی لاون، لائٹاں ہی لاون، ول تیݙے واسطے دیگاں ہی پکاون، لنگر ہی چلاون، ول تیݙے واسطے اتنا اہتمام فرماون، ول توں ایویں تلے ٻٻر تے نہ ٻاہویں، تلے تے نہ ٻاہویں، توں ایویں پتر تے نہ ٻاہویں، توں ایویں ککھاں تے نہ ٻاہویں، ول تیݙے تلے کارپیٹ ہی وچھاون۔ بس تیݙے تلے ایہو کجھ کارپیٹ وچھا سڳدن، ایندے کولوں ودھائی قیمتی شے کائنی وچھا سڳدے۔ ہݨ میں خدا کولوں پچھ، میں تیݙے پیراں تلے کیا وچھائے؟ اللہ اکبر۔ اللہ سئیں کیا وچھائی؟ فرمایا، الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج بہ من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ سبحان اللہ۔ ہݨ میں کاشف میاں طرح تے میں تلاوت نہیں کر سڳدا۔ ہݨ تاں میں اپݨی ڄٹاں آلی ٻولی ٻولیساں نا۔ تے ڄٹاں آلی ٻولی ٻول تے میں تہاکوں ہی جڳیساں کھڑا تے آپ ہی جاڳساں کھڑا۔ ہیں؟ تے ول جاڳ جاڳ کے ہݨ 11 وڄے دے بعد ہوندی تاں نندر ہے، مگر کوشش تاں ول ایہو کجھ ہی کریندے کھڑے ہیں۔ بھئی اللہ کرے تساں ہی جاڳ پوو تے میں ہی جاڳ تے اللہ کریسی کوئی جاڳ لا چھوڑے۔ او جیڑھے جاڳ لڳ ڳئی نا، ول اللہ کریسی مدینے کٹھے پہنچ ویسوں۔ نہیں تاں ول آکھا جا، اللہ دی تے پاک فرما، الذی، او چیزاں، جعل، بݨائے، لکم الارض۔ اللہ دی تے پاک فرما، جیڑھا کجھ بݨائے لکم تہاݙے واسطے، ارض زمین۔ اللہ سئیں ول کس واسطے زمین بݨائی؟ فرمایا، فراشا، تہاݙے واسطے فرش بݨائے۔ ہݨ ݙیکھو نا، جتنیاں قیمتیاں دھاتاں ہن، ساریاں زمین دے وچوں نکلدیاں ہن، ساریاں زمین دے